ناظرين امامي نيوز ۾ خبر سلسلو جاري آهي. هن وقت ڪنڊيارو مان خبر ڏيندا هلو. ڪنڊيارو ڀرسان چودڳي وٽ رڪشا ڊرائيور فور مزاحمت ڳوٺ ڪرڙ گهانگهرو جي رهواسي ارشاد گهانگهرو گوليون لڳڻ ڪري سخت زخمي ٿي پيو. زخمي ٿيل نوجوان ارشاد گهانگهرو کي نازڪ حالت ۾ ڪنڊيارو اسپتال آندو ويو جتان ان تائين نازڪ حالت ۾ نواب شاه منتقل ڪيو ويو. مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewsht.com.